سمجهي ويا نه؟ ها؟ هي اچي وياسون هوڏي مير جي سيٽ تي. مير پيارن ۾ آ ۽ مير سان گڏ وري هڪ هي آ ڪوئين ڪوئين ڪشور. ڪوئين ڪشور ۽ منيشا ڪهڙي؟ ڪوئرالا. نه نه واقعي منيشا سان فيس ملي ٿو. فوٽو ڪاپي لڳي ٿي. ها ڊٽو ڪاپي ڊٽو ڪاپي. ڊٽو ڪاپي پائوڊر ڪاپي. نه هونء جيڪڏهن منيشا سان توکي ميچ ڪيون ٿا اسان ته تون ڇا ٿي فيل ڪرين ته پنهنجي گهٽ هائيٽ وائيٽ به اوتري اٿس. هائيٽ به منيشا هائيٽ به اٿس ۽ هو کڻي سنهڙي آهي ٿوري گهڻي وزن به وڌيڪ ٿلهي نه اڇا مان ايڪسرسائز ڪندم سر. ٿلهي نه چئبو ٿلهي نه چئبو پر وزن ۾ ٿورو ائين آهي نه بت ڀريل آهي. ها ته پوء ۽ منيشا منيشا ڪوئرالا خبر ٿي معنيٰ نيپال جي چون ٿا اهو وڏي ڪا سي ايم پي ايم جي ڌيء هئي. ها ان جو پيء هو. ان جو پيء جيڪو آهي سو پرڌان منتري رهيو هيو. پرڌان منتري ڇا کي چوندا آهن؟ پرڌان منتري معنيٰ پرائم منسٽر. پرائم منسٽر کي نه ۽ پنهنجو گرهه منتري صدر صدر اهو صدر ۽ پنهنجو وزير اعليٰ کي ڇا چوندا آهن؟ وزير اعليٰ کي مکيه منتري. مکيه منتري. مکيه منتري گرهه منتري پرڌان منتري. پرڌان منتري ۽ منتري خالي معنيٰ منسٽر. منسٽر. منتر معنيٰ. منتر معنيٰ جادو انتر منتر جادو جنتر. منتر جادو جنتر هينئر جيڪو سو اسان سين جي تياري ۾ آهيون جادو منتر هلي ٿو پيو. او يي ببلو ٽي ببلو وٿ ٽي. ببلو ويئر is my چانهه. نه ببلو منهنجي چانهه ٿي ڪانه ٿي. ڦڪي تان جي آهي نه. او اي قرب قرب ببلو يار هي تي ان جو ببلو اسان جو جان آ اسان جو جگر آ ۽ ٻچو به آهي. ها مهرباني. اچڻ سان ئي اسان جي چانهه سان ئي خوش آمديد ڪئي اٿئي. معنيٰ اهو اهو پهريون اسڪواڊ بواء آهي جنهن کي ياد آهي ته ذوالفقار ڀائي ڦڪي چانهه پيئندو نه ته سڀ وساري ڇڏيندا آهن هميشه مٺي چانهه ڏيندا آهن. ۽ واشف چانڊيو ته وري گهڻو ئي وساري ڇڏيندو آهي. بابا اهو معشوق چانڊيي کي نه معشوق چانڊيي کي ڏيڍ سال ٿيو معنيٰ چوندو هو مانس بابا ڦڪي چانهه ڦڪي چانهه ڦڪي چانهه ڦڪي چانهه. هي اعجاز سولنگي آ اسان جو تمام بهترين دوست. هي هيڏو هي اسان جو امن. ڳالهاء ڇو ڳالهاء جيڪو وات ۾ هوندو ته اسان وڏو مٿو هڻندو هئين. ايڪٽنگ ڪري ڏيکار. نه هي هن کان هن کان ايڪٽنگ ڪرائي آهي. ها هن جو ڪريڪٽر هڪڙو نڪتو هو مون سان گڏ هن جو سين هيو ان ۾ هن جو نالو هيو غلام هر هر اچي مون کي چئي مير چوين غلام ائين چوان ائين چوان صحيح آ بابا غلام ته ائين چونداسين غلام. غلام ۽ وري جيڪي هڪڙو سين هيو جنهن ۾ مطلب مان ٿورو ليٽ ٿي ويم ته هن جو هڪڙو ڪٽ ورتو ان ۾ منهنجي خيال ۾ هن ڪارو وڳو پائي ٻٽ ٻٽ هڻي اي گلي ۾ گهر ۾ ٽپي چوري هن اصل هن ڪئي آ. معنيٰ هن کي چيٽر ايڪٽر چئجي. ها ڊپليڪيٽ. مير نه هوندو ته ان جون ڊميون ئي استعمال ڪنداسين. ڊمي ڊمي انگريزي ۾ صحيح ڳالهه آ. ها ڊميون. ڊميون. بھرحال پوء به امن ڪم اچي ٿو وڃي. امن سر هي هتي جو اسان جو جيڪو تڪرار جو فوڊ منسٽر آهي ها. ۽ جيڪو سو اڪائونٽنٽ به چئي سگهجي ٿو ڇو جو هن وٽ ڪافي مال هوندو آهي هر وقت ها. جيڪو تيڪو هن کي چوندو واهه امن هي شي کپي امن هي کپي ۽ هي ڪڏهن ڪڏهن لاپرواهي ڪندو آهي نه ته عمومن هي اسان کي آڻي ڏيندو آهي. الاهي سٺو آ. ماڻهو چڱو آ. وزن گهٽ ٿي ويو نه نه هونء اهو آهي ته معنيٰ فزيڪلي ورڪ گهڻو ٿو ڪري انهي ڪري وزن گهٽجي ويو اٿس. ها ٻيو ان شادي جي خواهش به اٿس پر چوڌري صاحب کي اسان چيو آ پر نٿو ڪري. ها. شرمائي ٿو. نه نه اها ڳالهه آهي ته چوڌري چوڌري کي اسان چئون چوڌري کي بلڪه چوڌري کي اسان فورس ڪيون فورس ڪيون فورس ڪيون ته جيڪو آ سو. آنيسٽلي مون هڪڙي دفعا چيو اٿم شادي ڪراء. ها. تون شادي ڪٿان ڪرائي وئين ڪجهه ڪري ئي ڪونه ٿو. تڪرار ڊرامي جي نه نه ڊائريڪٽر عمر عمر ته ماشاءالله اٿس هاڻي شادي شادي ڪرڻ گهرجيس. ها جوان. ڳالهيون به جوانانه اٿس. ها نه اهو ئي چئون ٿا نه. چلو جي هاڻي چانهه پي ڇڏي. هاڻي شوٽ ڪيو شوٽ ڪيو سين اسان کي مليو آهي سين ريڊي آهي love you love you love you. اسان جو طاهر ڪيريو ماشاءالله ٿيڻ وارو آهي هاڻي فيوچر جو ڊي او پي آهي في الحال ڪيمرا جي پويان بيٺو آهي اسان کي ڏسي پيو ڪاوڙ ۾. ڪاوڙ ۾ ڇو اسان رڪارڊ ٿا ڪيون ڪاوڙ ڇو مسڪرائي ٿو پيو يار تون. هاڻي ڪيمرا تي ٿو مسڪرائي. ها هروڀرو ڪيمرا مسڪرائي ٿو تون هروڀرو ڪاوڙ ته نه ڪرائي نه ڪنهن. ڪاوڙ نه ڪر ڪيريا.